Hi Daisy. Dina. Last week when I was in your life, another boy is very stupid idea. Na al abuk. Yeah. Why? He asked me where you from. I say from Eritrea. Which place? He said which place? I talked to him my place, and he say, what is this? Yeah, Bennett ninja. Ninja. God damn it! Very goddamn it! Very. I was very angry, and yeah, I can nothing to Even do me, but even me, yeah, Buffett, just angry. Buffett alak Dave Bennett can chagrelan. It's okay. It's Yeah, okay. شكرا. Past is past. Past is past, but yeah. እና በተረፈ ደንሽ Come here. እግዚአብሔር ይመስገን። እንዴት ነሽ አንቺ? እግዚአብሔር ይመስገን እኔ እና አሌክስስ ከአሌክስ ጋር እንዴት ናችሁ? ደህና ናችሁ? እኔ ደህና ነኝ። ኢንሻአላህ። አንተስ እንዴት ነህ? በቅርብ ጊዜ የእናንተ ልጅ ማየት ፈልጋለሁ። ቶሎ ደውለኝ። ቆይ ሰማሽ? የነህት ቴንክ ዩ ሚስተር ብራዘር ቴንክ ዩ وصدق حنا في بقى بوا نايم انتحنا أليكس هبي إما نعمت إلى نزلوا ود مقالة أليكس هبي ود مقالة دي أليكس كا أليكس ود مقالة دي ديفو مقالة سي قبل عليه جونوسايد تفتصمون لهم مالت دي ود شرالي ود مقالة أبيت مرحبا أليكس يتولد يا دقي مقالة شره እግዚአብሔር ይመስገን እኔ ምዚያ ካም ሐርኛ እንደርዳ አሁን ትሽግር ቆይ ላስረድሽ my girlfriend before 1 year ago girlfriend we break up and she round to England UK ወይኔ she dance and she live with another person oh I'm sorry. የትግሬ ልጅ from መቀለ from መቀለ another guy he born in መቀለ ኢትዮጵያ መቀለ the guy with my ex is she and she dance with him. I don't know what's gonna happen, and now I am so confused. Some people say here, wait. Let me finish. Let me finish. I don't get it. Let me finish. Mickey, you know Mickey? Okay. Mickey take my ex, and people say here, you have to take Daisy. Because حنا مفداي مالت من what me what problem me what wait no you not problem you never problem the problem is they are fight with me you no fight no one no I don't fight with you I fight with Alex and with Mickey Hey Alex triggered no and Demon Malt no no I do Alex minimum trigger no other way I come in Alex ahun تفلقالة بنت Alex ahun تفلقالة بنت no بفيت يدسنا وا ديف بفيت ولك يدسنا عنص انا معصو ابناي من دحنا وتفدي wait Alex حوي لا عليها سويت كده كده بي we don't fight تصعدا بقول رئات انت شكر we don't fight I am joking just I try to joke why are you angry you very fast هذا عندك تقلط فيها ايه كوي ألنا أليكس حوي ألنا فورهم يسس أملاكس ولدكم يري الناس يلن يرندي أبزي ما قاقي من نمبر
أنا نفس بقولك بقولك جميرة نيرة بقول كم جاء تخفف شلت يلا ولك أريك حوي مين كده دقة كده أما أبي أنا دا أب من تاي كاوي إلى تهدي في حوي وانا بحق ولا حد يقول لك أنا السبعة دي ما تحيزوا من ما نتحيزوا مني أنا غزارة من قبل العلم عادي ربي أنا هيجي أبدي أمانة تحيزوا مني ورما إحنا في دايلة من ناي من تاي إحنا ولودا مير إنا إلى نمرقو أمانك أدين كما يدكات قرأ نعم يتقبر إتسمن كوني هون بايزا وي كما يدلهم أملاخهم مسجن مصفح أوه صبو نبحق ده تمن تلك هادف نبحقك يا أليكس حوي عوايد بالسبك سوا عنا نمبر مرامن زمان ديلنا تايم هنكبر وحوي أتحجن دي أملك أسقب كانيرو يقربك كاي وحوي كوريس بدوير يا أنس بدوي تذكرة thank you so much حوات تذكرة بدوي نما جبر تاجز على مكسب انت اللي أنا ترى يقول يقربك نيك كن قوم قبر أنس تغلى زي قوم تكون يرو وايد صارت وايد تزرق واحد شبط بركوز يقربك ده سدم دمو كوي هاي دير حوي وأنا الشيء سليش كها قربوا نسخون واي ترى عيبل كان يركان هو أنا سويتي أفكر سويتي صراحة من فرنا أيت أروح هنا عند خوضان نورمال تكمل بلقى أو كنا سويتي صراحة برو أوه واي بس أدل لما دحريكو موتي وانت دحري دات هذه هو تلي دحريكو معنا حسيت هتتمت الكاو كل آخر موت كاو كواها انت غزار بدلها ما بقى قدل كده خد صدفه بتاع عندك قدل تبهل لنا نجر من دا ما ملس نعم سويز له قدلات قدل على بسويس هاي مثلا له قدلات نورمال ودي كاس قد حين زي تغل حكمنا قال خاطر علامه يا بالليل وهذه ترى تملس زي النار أطلق كاي معنا حكمنا خاطر تبهل علامات تبهل بالليل حنسا متصرف قص عرب من عربه دخ عرب دللهم بوتا تراير اللي يدلل زوله بوتا مش ماشي ما زي تغتصل أنا سوالي على سايفوتها وكان يرخمان مش من يعني أتازا سولو مش اللي حيشيل أنت أليكس That was Dave. No, that's any Dylan. Amira, thank you. Guys, Dave, highly. Aziza, thank you. DJ, thank you. User.